اہل قصہ۔ فرعون نادانی، یہ عقل ہوش شتہ۔ نی آئی وتی دست چیرے، وتی کارمند، وتی قوم درو یک یک واجہ مسلمان بئیگن، پدا فرعون دیما اوشتگن، پدا و فرعون گوں خبر کنگن۔ فرعون نی عقل ہوش شتہ، نی مغز ٹکانہ نہ۔ نی کدی اوشی اوشتی، کدی واجہ نندی۔ نی نزان چی بکنو۔ کدی اوشتی جوش توکن، غصہ توکن، کدی اوشی اوشتی، کدی واجہ نندی، کدی چیخ جان، چیہال کن، جاک جان۔ نی نزان چی بکنو۔ واجہ فرعون نادانی، فرعون سمجھت کہ ہم کہ من عقل کل ہوں، ہو، عقل مجسمہ ہوں، دیگہ منا بغیر ہچ کس ہچ کت نہ کن مصر توکا۔ منا بغیر، منی خبرا بغیر ہچ چیز نسوری، حتی گوات ہم نہ کشی۔ ہو۔ مجسمہ اے ملک ء کہ منا درستیں چیز، اے ملک ء مالک منوں، صاحبی منوں، منوں دلانی سرا حکومتی کنگوں کہ درستانی دلانی سرا منی حکومتی ہیں و درستانی زبانانی سرا منوں حکومت کنگوں۔ اختیار منی دست ہیں، منی اجازتا بغیر ہچ چیز نہ بی۔ ہمیں وجہ بیت کہ وقتے کہ شخصے کہ حضرت موسی علیہ السلام سرا ایمان آرت و فرعون واجہ چہ فرعون کہ خبر رسے، حال رسے کہ شی ایمان آرتا، سکا منی بندے، من وتی مردم آئی سرا ایمان آرتا، حضرت موسی سرا، آئی کہ خبر رسے، تو آئی واجہ دل سرا اوش چے گوست؟ آئی دل سرا، آ اوشی ہنچو غم و غصہ توکا گرفتار بو، سوار بو، ہمیں اندازہ غم غصہ وا کہ آئی عقل ٹکانہ توکا اوشی نماند۔ او چو گنوکانی پیما دست پاد جا مارے نے، اوشی راہی نرسی سرسر جا، ہنچو سرسر جنگا لگے واجہ۔ سرسری جا اوشی اے دیما، سرسری جا آ دیما۔ او سرسر جنگا لگے، عقل نی ٹکانہ سر نہ، و ہمیں پیما غم و غصہ ہمیں عالم توکا گرفتار کہ وڑ وڑیں اوشی حرکتی کو، نمونہ گنوک چونیں حرکت کنا، ہنچیں حرکت کنگا لگے اوشی فرعون۔ ہاں۔ اونی وتی کنٹرول اچ کلان درا ڈنا۔ ہاں۔ ہمیں پیما اے دیما ترت، آ دیما ترت، چو گنوکانی پیما، چو گنوکانی پیما سرسری جا، شی کدی نشت، کدی اوشتات، کدی چیخ جنگا لگے، چلائنگا لگے، جوش توکا اتک۔ و گوشتی کہ تو بغیر منی اجازتا چطو تو رپتا ایمان آرتا؟ تو منی خلافا اوشتاتگئے؟ ترا چطو جرأت بیتا تو اے کارا بکنئے بے اجازتا منیگا؟ اے منی سلطنت ہیں، منی حکومت ہیں، منی حکومتی توکا تو نشتگئے، منی نعمت تو وارتگاں۔ او، منی نعمت وارتگاں، پدا من دیما اوشتاتگئے، منی نافرمانیا تو کنگئے؟ ہاں؟ او، منی واسا تو سرین بستگ و منی دیما اوشتاتگئے، منی خلاف تو کار کنگئے، ترا چطو جرأت بیتا؟ چہ اندازہ ترا طاقت بیتا، جرأت بیتا کہ منی دیما بوشتے؟ من اے ملکا ہر کس نفس کشی باید منا جست بکن۔ من اے قابل داں ہر شخص نفسانی سرا گیشتر ما یعنی بایدیں۔ ہو، ما شما عزت کتا، شما پدا من دیما اوشتاتگے؟ منی حکمان نہ مننے؟ تو اوشی منا چہ دیم ترینتا و دومیگے نیمگا دیما کنگے و منا ویل کتگ و دومیگے دنبا روگے۔ بے وقوف، بے وقوف فرعون اے نہ سمجھی کہ آئی ہم کسی زیر حکومتی توکا، شین زبردستیں حکمت والائی کہ زیر حکومتی توکا تئی پیمیں چشیں کہ ہستیں تئی دیما چو مثلاً اے پیما بکن، تو اوش آئی مجال نیستیں، تو چطو آئی کسی حق جست بکن کہ تو ہاں کسی مملکت توکا زندگی کنگے و آئی نعمتاں ورگے و آئی سلطنت توکا زندگی کنگے، آئی ترا سلطنت داتا، ترا زندگی داتی، ترا نعمت دات، آئی نعمتاں تو ورگے و آئی کفران نعمت بیتگ، آئی نعمتاں ورے، پدا آئی پادشاہی قبول نہ کنے۔ آئی چیر گپتگیں زمین سرا تو روئے، وپسے، نندے، پاد کائے و آئی اوشتاتگیں آسمان چیرا تو زندگی کنگے، نشتگے۔ کسی کہ آئی بوشی یا گپاں تو کفران نعمتے۔ پدا اے پیما تو آئی خدائی دعویٰ کنے۔ انا ربکم الاعلی، یعنی مزنیں۔ پدا نعرہ جنے گوشے، ہاں؟ نعرہ جنے گوشے کہ من اے چہ جرمے؟ ہاں؟ پدا کفران نعمت تو کنگا نئے، اے نافرمانی نئے، تو اللہ نافرمانی کنگ، کسی ہا فرعون اے بگوشی و رو گردانی بکن چہ آئیا۔ ترا چطور جرأت بی؟ یا مردمے کہ اے کارا بکن، تو گوشے کفران نعمت کتا۔ ترا چطور جرأت بی؟ ترس ترا نے و وتارا تو دلیری زانے، دلیرے زانے، فہمیدہ زانے و تئی ملک نندوک کہ تئی خلاف وقت اے کارا بکنن، تو مزنیں جرم ایشاں زانے، تو گڑا مجرمی ئے، تو کلاً بالکل ناقابل معافی ئے۔ چین جرم کہ تو مردماں آس دئے، دست پاداں برئے و سولی سرا چاڑینے یا پانسی دئے و آنی دست پاداں برئے، دست پادانی سرا میہ ٹکئے و آس توکا دورے دئے۔ ہاں؟ تو آن کمیں مجرمے نہ، بلکیں اشیا چہ ہم بہتر، گیشتر سزائے مستحق آں۔ مگہ تو یکیا گوشی فرعون ءَ جست بکن کہ تئی غصہ و تئی سزا چہ حد تک ہستاں، کجا تک ہستاں؟ قصہ گوشی مختصر کنیں۔ اللہ تعالی وتی نبی ذریعہ آئیا بار بار سمجھینت، یک رندے نہ، بازها باری سمجھینت۔ چنچو بار، چنچو رندی سمجھینت۔ مردماں پہ اسلام آں کہ توفیق داتگاں، آں اسلام آرت۔ آئی دل سیاہ چو سنگا کہ آئی پیشی داشت کہ آئی گو جادوگرے کہ تو سمجھتا کہ اے حکومتی مننگیں، پادشاہی مننگیں ملک ءَ۔ ہمے تو سمجھتا کہ محض اے تئی خیال بیتا کہ ملک حکومتی تئیگیں۔ تو عقلانی و جسمانی سرا، آہانی زبانانی و دلانی سرا تو حکومت نہ ئے۔ دلانی کنجی کلیت اللہ تعالی گوشی منی دست ایں، آ تئی دستا نہ ایں۔ من ہر طرف بلوٹوں آں ترینت کنوں و ہر طرف بلوٹوں بچکاروں، راست نیمگا، چپ نیمگا، تو آ تئی اختیارا نہ ایں۔ تئی اختیارا چہ ڈن ایں، تو ہچ کت نہ کنے، ہچ ہم تئی دستا نہ بی۔ سیمی مار ہمے پیما، ہمے پیما گوشی تفتیش کہ تو جاسوسی، ہاں؟ ہر نیمگا پہرہ دار، چوکی و تفتیش و جاسوسی و ہزاروں چک، ہاں؟ تو قتل کو، شانی باوجود ما حضرت موسی علیہ السلام بچینت و فرعون تئی وتی لوگ توکا مارت رودینت، ہاں؟ تئی وتی دست توکا، تئی محل توکا، ما ہمودا یعنی حضرت موسی آرت، تئی وتی دستاں رودینت مزن کو، پہ تئی وتی ہلاکت باعث بوت۔ ہاں؟ کسی ہست آئی جنوک؟ ہمودا چہ ظہور آتک۔ آئی کہ ترا ترسا، ہمے پیما باز قید و بندوبست کتگا و درستانی باوجود، اے تئی جاسوسانی، اے تئی پولیسانی باوجود، تئی مملکت توکا، تئی مردمان توکا درو مسلمان بئیگا اتاں۔ اے اندازہ تک گوشی کہ آئی جنین، آئی بیوی واجہ جنین آسیہ ہم ایمانی آرت و فرعون قید توکا گرفتار بیت۔ فرعون قید پابندی کو، زندانی کو آسیہ۔ اللہ قدرت۔ شعر واجہاں لکھتا، گوشی، اہلیہ لوط نبی ہو کافرہ، زوجہ فرعون ہوئے طاہرہ۔ گوشی، جنین حضرت لوط علیہ السلام کہ نبی یا، آئی جنین کافری یا۔ و زوجہ فرعون، فرعون کہ کافرے، لوط پیغمبری یا، نبی یا، آئی جنین کافری یا۔ فرعون و مسترین کفاری یا، جاہلی یا، نادانی یا، چنچو مخلوق شے کشت، چنچو مردمانی دست پاد شان برتاں، چنچو مردمی آس توکا دور داتاں۔ آئی جنین کافر ملعون بی، طاہرہ بی، پاک بی، مسلمان بی، کہ آئی نام قرآن توکا اتکا۔ گوشی، اے نیک دل، آئی جنین سچیں دلا گوں، سچائیں دل گونا ایمانی آرت و مسلمان بیت، اسلام قبول کو۔ و اللہ دشمن کہ خدائی دعوائی کت، فرعون، فرعون بندگی چہ در اتک، آئی وتی جنین اللہ محب و محبوب بندگی بندہ بوت اور اللہ رضا واسطہ، اللہ رضا طلبگار بی و جنت خواستگار بیت و فرعون آئی ظلمان چہ و آئی عملا چہ بیزار بیت۔ اللہ تعالی آئی ایمان و آئی بہادری کہ وتی کلام پاک توکا اے پیما تعریف کنگے اللہ تعالی و ارشاد کنگے، ارشاد کنت گوشی۔ چی گوشی اللہ تعالی؟ بسم الله الرحمن الرحيم. وضرب الله مثلا للذين آمنوا امرأة فرعون إذ قالت رب ابن لي عندك بيتا عندك بيتا في الجنة ونجني من فرعون وعمله، من فرعون وعمله ونجني من قوم الظالمين۔ ترجمہ: اللہ تعالی ایمان والایاں، ایمان داروکاں، ایمان داراں کہ ایمان دارانی واسطہ، آنی واسطہ کہ فرعون جنین مثال پیش کتا کہ فرعون جنین، فرعون جنین اوشی گوشت، کہا گوشت، اے منی رب، وتی کرا منی واسطہ جنت توکا یک لوگے اڈ بکن کہ منا چہ فرعون ء و چہ آئی عملاں چہ و چہ آئی ظلم ء چہ، ظالمیں آئی قوما چہ نجات عطا بکن۔ بنی اسرائیل واجہ، نی بنی اسرائیل فرعون و آئی قوم ظلم ء چہ، و مظالمانی ظلما چہ پاد اتکاں بالاخرہ و پاد اتکاں، اشی اتکاں۔ روچا اشی محنت کو، محنت و ذلیل ترین خدمت کہ اشی کت، یعنی ہمیں اندازہ فقط زندگ بہ ہمیں زنان دا۔ آئی خدمت چہ دگہ تنگ اتکگ تا ہمیں بنی اسرائیل۔ و حضرت موسیٰ علیہ السلام کرا اتکاں و آئی کرا وتی داستان گمگینیں، گم آمیزیں واجہ قصہ وتی از موسیٰ کرا گوشت، وتی قصہ سنائینت، گوشت، گوشگا لگتا، اے موسیٰ، ہر روچ نوکیں آپتے، ہر روچ نوکیں مصیبت، کجا تک ما برداشت بکنیں؟ برداشت ہاں یک اندازے، یک حدے ہستیں۔ ہر چیزے یک حدے ہا، لیوان، گلاس، جگ، ہر چیزے یک حدے اندازے ہستیں۔ برداشت ہاں کچھ یک حدے ہستیں۔ تو ہم تو گوشے کہ صبر بکنے۔ آخر صبر ہاں یک انتہائی ہستیں۔ تئی پیدائش چہ بگر داں مرچی تک تو صبر کتا، برداشت کتا۔ مارا تو خیال بیتا کہ شمئے ذات ءَ چہ مارا باز فائدہ بیت۔ لیکن مارا خیال، مئے خیال غلط بیتا۔ ہنی گوشی روچ اولیں۔ حضرت موسیٰ علیہ السلام ءَ گوشت، کم کہ روچ دگہ صبر بکنے، اللہ تعالی ضرور رحم کنتیں۔ آئی مدد ءَ چہ ہرچی آ گوشی، آئی سرا بھروسہ بکنے و بسمجھے، بچارے کہ اے زمین اللہ گیں و آئی آ وت وت زمین مالکیں۔ ہر کسا بلوٹی عطائی کن۔ ہچ کسا اینگر آنگر گوشگ مجال نیستیں و نفس کشگ آں طاقت نی۔ بہتر انجام نیک مردمانی بیتیں۔ مترسے و مایوس ہم مبے، ناراحت مبے۔ اللہ امیدا چے ہر کارے اللہ تعالی، ہر کارے اللہ تعالی واسطہ آسانے، ہچ مشکل نہیں۔ انشاءاللہ ہچ شمئے کار آسان بیں۔ باز ممکن ایں کہ آ شمئے دشمناں ہلاک بکنتیں۔ شمارا اے زمین یا نیمگ پادشاہی عطا کنتیں و شما مسلمان، شما مسلمانے، شمارا اللہ سرا بھروسہ کنگ لوٹی، اعتماد کنگ لوٹی۔ بنی اسرائیل گوا ما اللہ سرا بھروسہ کنیں و دعا کنیں کہ آئی و ہمیں قوم واسطہ مصیبت اڈ مکن۔ اللہ تعالی وتی رحمتاں، رحمتانی خیر برکت سرا مارا و اے قوم کافرا چہ نجات عطا بکن، نجات بدنتیں۔ اللہ بندیاں و اللہ بندگی چہ فرعون ظلمان چہ روک تام کنگ، یعنی دیر کنگ وجہ۔ فرعون وقتی کہ بنی اسرائیل کہ اللہ عبادت کناں، چارتی تو آئی بدن توکا وش آس لگت و گوشگاں جلان سرا کپتا۔ تو مردم تو جلان سرا دور دے اشکرانی گا۔ ہمے پیمانی فرعون وقت مسلمان دیتاں، سوچگا لگت، نشان سر غضبی کو۔ ہنچیں یعنی آس و غضب پیما اوشی شعلہ ور بی و ظلم کنگ فرعون او شروع کو۔ ہنچو گوشی چی بدن کلاں گوشی سب کن آس لگتا، کلاں گوشی خاموش نبی۔ و بنی اسرائیل سرا شدتا چہ سختی کنگا لگے و سزا دئیگا لگے شان۔ و اے مردم ناقابل و برداشت سزاں چہ دگہ تنگ اتکاں۔ اللہ عبادت کنگ، مسیتانی اڈ کنگ و آہاں آباد کنگ، آباد کنگا لگتاں۔ کہ فرعون ءَ ظلم کتگ کہ مسیتانی آباد کنگ ءَ ویل بکناں۔ فرعون ءِ اے جہالت، بے وقوفی و سرکشی کہ ہچ انتہائی اشی نیست۔ ہمے پیما نادان و ہمے پیمیں احمق، بے عقل، ہمے اندازہ، اے اندازہ درجہ سرکشی ءَ کہ اللہ ءِ زمین سرا وتی زور ءَ یعنی پیش دارگ ءَ، زور ءَ مردم ءَ پیش دارگ ءَ، ترسینگ ءَ مردم ءَ و اللہ ءِ بندیاں وتی بندگی کنگ واسطہ زور دے کہ بیا سبکاں منا پرستش کنی، شو پرچے اللہ ءَ پرستش کنی؟ اشیا چہ گیشتر بے وقوف و اشیا چہ گیشتریں مستریں جاہل و ہمے پیما واجہاں باز گیشتر ظالم کئے بہ بیتیں کہ اللہ ءِ زمین سرا، اللہ ءِ لوگا لوگ اڈ کنگا بداری و آہاں آنی سرا ظلم بکن و زمین سرا اللہ ءِ بنداں کہ اللہ ءِ عبادت کناں، عبادت کنگا من بکن کہ اللہ ءِ عبادت مکنے، بے منی عبادت بکنے و اللہ ءِ زمین سر نشتہ زندگی کنے، اللہ ءِ مخلوق ءَ چہ سجدہ کنگا نیلی و گوشی اللہ ءَ سجدہ مکنے، بے منا سجدہ کنی۔ ہر کہ اللہ ءَ سجدہ کن، ما آئی ءَ سبکاں عذاب دوں، اذیت کنوں۔ وقت کہ اللہ تعالی ءَ حضرت موسی علیہ السلام ءَ وحی دیم the کہ گوشتی، تو وتی قوما، وتی قوما بگش کہ وتی وتی لوگاں، وتی وتی لوگاں وتی قبلہ گاہ اڈ بکناں و نمازاں وتی وتی لوگان توکا ادا بکناں۔ بنی اسرائیل حکم تکمیل کو کہ چیر چیرکانی وتی لوگان توکا وتی نماز وانتاں۔ قحط سالی بیت واجہ، اوش قحط سالی وقت کہ فرعون ءِ غفلت و مدہوشی ءَ چہ ظلم و زیادتی و آئی ءِ ظلم دئیگ مردمان، مسلمانان ایذا رسانی کہ باز بیت، حد ءَ چہ تجاوز کہ گوشت، اللہ تعالی ءَ ارادہ کت کہ آئی ءَ اے پیما تنبیہ بکنتیں و ہمے پیما ہوران دیمی داشت کہ اے یک وتی منا واب غفلت ءَ چہ آگاہ بہ بی، سمجھینتی یعنی فرعون۔ ہمے پیما قحط اللہ تعالی ءَ آئی سرا مسلط کو، قحط سالی، کہ آئی بتری، آئی ءَ چہ رند آئی ذریعہ فرعون ءَ کہ آئی قوما، قوم ءِ چم پچ باں، لیکن فرعون پدا ہم ہمے درجہ ءِ سر رستگ، درجہ رستگ کہ و سرکش وتون کور و گنگی گوشی ہچی نہ سمجھے۔ آئی دل ءِ سرا چشیں زنگاں انچیں زنگ لگتا کہ یک ٹوکر نہ، اگہ صدہا چون ٹوکری بجنے کہ آئی نہ سمجھے، ہزاروں چون ٹوکری بجنے، پدا آئی صوبا چہ داں شپا تک، شپا چہ داں صوبا تک، ہرچی آئی بسمجھنے، زنگ ہمچو آئی دل سرا ہستا کہ آئی شہ ہچ آئی سرا اثر نہ کو گوشی۔ ہرچی شہ آئی دلا وتی من ہما سنگی بزیرے، اش دلا بکرے، بروشے، سیمی بزیرے، اش بکرے و چمباتے سرا بجنی، یک شی دل سپا نبی۔ رگڑی ہے، انچو نوشتہ۔ آئی دلا ہمیں اندازہ وشی برگڑے ہاں، بمشیں کہ پاک نبی۔ پدا ہاں صاف و ٹھیک ٹھاک گوشی نبیتیں۔ وقت کہ دل چہ غفلت پردہ آئی سرا گوشی بچڑی، آ تاریکیان توکا بپسی و اے پیما آئی سمجھ توکا ہچبر نئیتیں۔ ہرچی آئی تو بسمجھینے۔ و انچوش پردہ توکا غائبیں، چیریں کہ ہچ چیز آئی سمجھا نئے۔ نہ ایمان، ایمان روشنی آئی دل سر اثر نہ کن۔ آ ظلم گیشتر و گیشتر کن۔ آئی اللہ گو بلی من پیش دارم، کمو بلی سمجھے، لیکن نہ سمجھے۔ کفر سر کفری کو۔ انچیں بدترین کفری کو۔ ہرچی گیشتر کفر نیمگا شو، تاریکی آئی گیشتر بی۔ ہچ چیز آئی نظر توکا نیاتک۔ ہما غرض بی کہ اللہ تعالی یک قحط ذریعہ لوٹتی، ہوش توکا بیاریتی، بسمجھینیتی۔ مصر تمام سرسبزیں شادابیں ملکیا، ہر چیزے فراوانی اودا ہستا۔ پل و گل و درچک، کثرت گلہ ہر نیمگا۔ ہمیں حالت بی کہ حضرت یوسف علیہ السلام وقتا قحطی ات کہ آئی ملک چیکوگے بچن زمانہ اتکاں۔ وقت کہ آ زمانہ قحط اودا لگے تو تمام مردم، تمام مردم دور دور ءَ چہ اتکاں۔ مصر توکا پناہ گزین بیتاں۔ ہمے ہمدا اتکاں، اوشکا آسودہ بیتاں۔ دریائے نیل ہم مصر یک عجیب دریائے کہ مصر تمام زمین ہمائی ذریعہ سیر آب و سرسبزاں، سرسبز و شاداباں۔ اے دریا مصر والانی واسطہ یک ہنچیں مزنیں نعمتے کہ فرعون ءُ تمام اہل مصر آئی رزق کنجی و کلیت سمجھے کہ آئی وجہ چہ یہ کہ ہور و ہور نئیتیں، ہور نئیتیں، بارش نبیتیں، ہور نبیتیں۔ فرعون وقت کہ آئی قوم چہ اے سمجھتے کہ رزق اللہ دستائیں، نہ کہ آئی گا۔ ہرچی بلوٹی دنتے و ہر کسی واسطہ بلوٹی کشادے کن۔ وقتے کہ ہر کسا بلوٹی آئی واسطہ روزی تنگ کنتے۔ پدا وقت کہ رزق آئی تنگ کن تو ہچ کسی رزق کشادہ مکن۔ ہمیں کاراں کت کن، یعنی فرعون وقتے کہ بلوٹی یکے رزق کشادہ، کشادے کن کہ ہچ کا اے تنگ کت نہ کن۔ نیل ہم ہنچیں تابعی ءَ، بندہ اللہ و آئی حکمہ چہ فائدہ آئی رسی۔ وقت اللہ تعالی نیلی اوشی حکم دا کہ ہشک بہ بی۔ اللہ تعالی حکم چہ دیر نہ بی۔ دیر ات کہ دیر نہ بی، وجہ ہمشی ہما ٹما، ہما وقتا وجہ دریا نیل ہم حکم اللہ رسے، آئی آپ زمین چیرا رپت۔ کہ لیکن ہنی مصر مردمانی چم پچ باں، لیکن فرعون ہوش بیتیں۔ کاش آ وقت کہ فرعون لوٹے کہ وتی زمین ءَ سیرآب بکن، ہور بگواری و ترا خدائی بنائینت و نشت۔ پدا اے محتاجی چتو، اے بے دست و پائی پرچے؟ وقتی کہ مصر والایاں سمجھے کہ فرعون دستا مئے رزق نہ ایں، فرعون دستا نہ ایں رزق، رزق دیوک دگرے۔ مئے رزق دیوک دگہ یکے ہستیں، لیکن آئی درستیں ہبراں چہ سمجھوکانی باوجود ہم آئی چم گوشی پچ نہ بیتاں، واب غفلتا چہ پاد نیات۔ شیطان آئی رگ رگ توکا گوشی واجہ نشتگا، نصیحتی ہچ کسی قبول نہ کو۔ نصیحتی ہچ کا آئی دل سرا اثر نیستا۔ عبرت چطو بکن؟ دل آئی چم شیطان بستگ تاں۔ توحید سبق کجا ای گوشاں اثر بکن؟ گوش شیطان اوشی پٹی داتگ تاں و وتی دست سرا گتا، ہمیشی گوشی بستگ تاں۔ و ہمے پیما واجہاں شریعت ءِ ہچ چیز گوشی آئی قبول نہ کو۔ لیکن آ شیطان ءِ امتی ءَ، شیطان ءِ قبول کنوک ءَ، شیطان ءَ سوج داتگ ءَ۔ چطور گوشی چم پچ ما کہ مزنیں وترا خدائی سمجھت۔ ہمے پیما واجہاں اے خیال پیدا بی کہ اے قحط و مصیبت موسی علیہ السلام و آئی قوم، یعنی بلا نسبت ہمشی چی ایں، آئی وجہ چہ بیتا۔ آئی عقل دشمناں چہ جست کو کہ موسی علیہ السلام ءِ وجہ چہ بنی اسرائیل ءِ ظہور اب بیتا، ہنی بیتا۔ اے سرسبزی و شادابی کہ وقت کدی بیتا کہ اے شمئے اعمال بد ءِ شہامت و شمئے شرک و کفر ءَ چہ تئی نجاست ءَ چہ بیتا۔ غرض کہ تمام کشاورزیاں درو باغ زمین، درچک و دار درو ہشک بیتاں۔ درخت تاک درو ہشک بیتاں، رتکاں پہ زمین ءَ۔ پل و درچک درو مرتاں۔ رپتہ رپتہ واجہ انچو کم کم درو آثار درچک دارانی ہم گار بیت۔ ہشک بیتاں، داراں درو گئے سوت کنت کول گپے۔ وقتی کہ مصریانی ہوش اڑت کہ کشاورزی چیزے چہ کجا آپ بیاریں؟ نی فرعون و ہامان آنی درستیں قوم عاجز بیتاں۔ نی چطور اڈ کنیں؟ چطور اڈ بکنیں؟ نی فرعون ءَ چہ جستاں۔ کسی، ہچ کسی عقل ما کارا نہ و ہچ تدبیر کارگر نہ بیت۔ ہچ فکر ما کار کنگا نیات۔ فرعون پریشان بی کہ ہنی منی خدائی توکا پرک کئیتیں۔ ہنی مئے عزت ہاک توکا ملیتیں۔ شپ روچ من فکر و تدبیر ءِ توکا کپتگاں، نوکیں فکرے بکن۔ نہ شپاں اوشی وابی ہستا، نہ روچا چین و آرام۔ سوچتی فکری کو چے بکنوں، اے ترکیب چہ در بیاں۔ سوچگا کہ یک ترکیب در کنوں کہ ہر پادشاہی کہ عاجز بیتیں کنتیں، یعنی یہ کہ یعنی یہ کہ منی خدائی ءَ داغ دپا ملگی، موسی ذلیل بہ بیتیں۔ گوشگا لگے موسی کہ جادو ءِ سببا اے مئے مردم سرسبزیں زمین درو غیر آباد کتگاں۔ ہچ درچک و دار ہرچی ہستن درو ہشک کتگاں۔ اے ہم ہچ بر آرام نہ بیتا، آرام نیاتکا۔ پدا گوشگا لگے کہ موسی اے کارا، موسی یعنی بدشانسی ءَ چہ اے کاری کتا۔ تو گوشی کوئی نشانی بیار، وتی جادو ءِ زورا چے کہ ہمے پیما اے پیمیں مصیبت نازل بکن، ما تئی سرا ایمان کاریں، ایمان چو ما نیاریں۔ نی یکے رند دگرے و پنچ بلائیں دگہ آئی سرا بیاری بدنتیں۔ واجہ کسے ہمدا چے کنیں، سلامت باتے، اللہ مہرے، اللہ حافظ۔ و باز بی ماشاءاللہ 36 دقیقت بی۔ مردم گوشن مولا تی کسہ مزن، لات شی کسانیں کن، اللہ مہرے۔